شمارا بلکیں اودا انچیں سرپرائز دا کہ کسرا یقین نہ کن۔ کسرا یقین نہ کن، بلکیں انچیں سرپرائز بو، بلکیں۔ پرچا کہ انوں اے وقت ءَ تک کس آئی ءَ سوچت ہی نہ کن کہ چو ہم بوت کن، کس ایشی نہ سوچی۔ سوچگ ءِ گمان ہی نیست، 1% بھی کس نہ سوچی، بلے بلکیں انچو بوت۔ ایچ ءِ حوالہ ءَ، صوبائی اسمبلی ءِ تمپ ءِ سیٹ ءِ واسطہ، تمپ اور ناصر آباد ءِ علاقہ ءِ سیٹ ءِ واسطہ کلاتک ءِ گا دیر ءَ مئے گپ رپ جاری بوتا۔ گوں باپ ءِ امیدوار واجہ اکبر آسکانی صاحب ءَ کہ اکبر آسکانی صاحب ءِ ساری ءَ ہم اسمبلیانی توکا بوتا، آئی ءِ کرد و کردار چم ءِ دیما چیر نہ ایں۔ اکبر آسکانی صاحب ءَ اے علاقہانی توکا، انچو کہ ما وتی واسطہ گوشیں کہ ما غریب ءِ واسطہ کوشش کتا، ٹائم اسکیل و ہیلتھ کارڈ و اے حوالہ ءَ اکبر آسکانی صاحب ءِ کرا کہ ہرچی وسائل بوتا، منسٹری بوتا، آئی ءَ ہم وتی علاقہ ءِ توکا غریبیں مردمانی مدد و کمک و اے وڑیں بازیں چیز، سولری بہ بی، دگہ مددی بہ بی، الحمدللہ حاجی اکبر آسکانی صاحب ءَ شری ءَ کتا۔ مئے نیگوسیشن دیر ءَ جاری بوتگ گوں آسکانی صاحب ءَ، گوں باپ ءِ سنگتاں۔ مرچی ما فائنلی ہمے نتیجہ ءَ رستگاں کہ ما تمپ والا سیٹ ءَ حاجی اکبر صاحب ءِ حمایت ءِ اعلان ءَ کناں۔ آودا مئے کینڈیڈیٹ سید تیمور شاہ بوتا۔ سید تیمور شاہ ءَ را ما مرچی دست برداری ءِ جار ءَ جنیں کہ سید تیمور شاہ ریٹائرمنٹ زوری اور حاجی اکبر آسکانی صاحب ءِ بی این پی عوامی اعلان، حمایت ءِ اعلان ءَ کن آ سیٹ ءِ حوالہ ءَ۔ چونکہ اتحاد شما سرپدے، ہر قوم وقتی اتحاد اور اتفاق ببیتیں، آ قوم مضبوط بیتیں، آ قوم وتی قوما یعنی شریں وڑے اتحادی توکا، قوم توکا اللہ تعالی برکت ہوں داتیں اور قوم کار ہوں اتفاقی توکا ہوں بنتیں۔ چونکہ مختلف سیاسی پارٹیانی مقصد شیں ادا موجود ہیں، بل چونکہ مارا اتحاد ضرورت ای واسطہ محسوس ہے، آتر قوم واسطہ، قوم بہتری واسطہ۔ چونکہ شاہ صاحب یک انچیں یعنی غریب دوستیں انسانے اور یک انچیں نرم دلیں مردمے اور غریب خیرخواہ اور غریب گمواریں، ہر وقت غریب واسطہ آواز چست کتا گو اسمبلی توکا غریب مدد روزگار ہے۔ آئی شاہ صاحب انچو داتا، ما ہرچی تعریف کریں باز کم ہیں۔ میر یعقوب ہوں ہمیں وڑیں مردمے، نیکیں مردمے، شریں مردمے، مئی بند براتیں، مارا یک تعلق ہستے یکی دومیا اور یکی دومیا نزیک ہستیں۔ چونکہ ما مختلف پارٹیاں تعلق داریں، بلے مئی علاقہ مفاد گوں اتحاد توکا بیتا، ما ہمیں واسطہ اتحاد کتا۔ مئی سوچ اور فکر قوم واسطہ یکیں، بل پارٹی الگ الگ ہیں، بلے مئی قوم واسطہ فکر سوچ یکیں سوچیں۔ نوکیں شاہ صاحب ءَ آودا کسے وتی امیدوار ہیں سید تیمور شاہ، آئی ءَ کسے منی خاطرہ کسے وڈرا کتا اور حاجی صاحب ءَ کسے حمایت اعلان کتا، چونکہ آئی ءَ کسے باز شکر گزار ہوں، شاہ صاحب تئی باز منت وار۔ دومی حاجی صاحب ہوں، مئے وتی ہوں دیریں کپتران چلگا بیتا ذاتی طور ءَ۔ اور آخرا کسے شاہ صاحب ءَ کسے آئی توکا بہت کسے اہم کردارے ادا کتا۔ اور حاجی صاحب ہوں ساری ہم گما آن بورڈ بیتا، پدا شاہ صاحب آئی توکا شامل بیتا۔ حاجی صاحب ءَ من شکریہ ادا کناں کہ آئی ءَ کسے یا فراخ دلی ءَ کسے مظاہرہ کتا اور کسے مئے حمایت اعلان کتا، ایز اے قومی اسمبلی ءَ کسے امیدوار کسے وتی۔ شاہ صاحب است، ایشی توکا اہمیں رولے مکران ڈویژن توکا ادا کنگا۔ ہر جگہ لوٹی کہ بلوچ قوم بلوچ یک جگہ بہ باں۔ آئی مثال ہمیش انت کہ ما شمئے دیما یعقوب جان نشتا، آئی مثال ہمیش انت حاجی اکبر جان نشتا۔ انشاءاللہ دیما بھی لہتیں آہگا ہم شریں شریں پروگرام باں۔ انچو کہ مئے پنجگور کینڈیڈیٹ ہستیں، او آئی تعلق گوں پدا ای حلقہ توکا کیتیں۔ آئی گوما انشاءاللہ یک شریں شاہ صاحب کنگا ایں، گوں پدا واجہ آسکانی زی گوں نندا یعقوب جان بھی دگہ سنگتانی گوما انشاءاللہ آئی ءَ بھی ما یک جگہ کنگ ءِ کوشش ءَ شاہ صاحب کنگ ءَ ایں۔ کہ بی این پی ءِ بنیادی مقصد کہ بلوچ مخلوق ءَ بچنی یک جگہ بکن۔ انچو کہ مئے سنگت گوشن، ما کلیں بلوچانا انچو مختلف سیکٹراں چی آ تعلق داراں، اشاں ما یک جگہ کنگانے اور دیم پہ وتی منزل ءَ روگانے۔ یقیناً کل مردم کہ علاقہ توکا ہستاں، واجہ میر یعقوب بیزنجو بہ بی، امام یعقوب بیزنجو بہ بی، میر اکبر آسکانی صاحب بہ بی، اے کل وتی علاقہ توکا یک مستریں اثر رسوخی داراں اور بلوچ قبائلانی توکا نامداریں مردماں اور اشانی کرد چہ پت و پیرکا بگر آ مثبتیں اور قوم پرستیں سوچ مالک بوتگاں۔ اے ہرچ وقت گوں قوم پرست سیاستا منسلک بوتگاں۔ میر غوث بخش بیزنجو، سردار عطا اللہ خان مینگل، نواب اکبر خان بگٹی، ہرچی کہ نامداریں قوم پرستیں لیڈر بوتگاں، اے مردم، اے فیملی گوما فیملی ہم گوں منسلک بوتگاں۔ اور یقیناً مارا کمی افسوس بی کہ مئے بازیں فیملی کہ ہما قوم پرست سیاست توکا بوتگاں، آہاں تنجری ما یک جاگہ کت نہ کت، بلے مئے اے رویہ کہ بہ بی کہ ما ہرچی وتی گروہی اختلافاتاں، ہما گونڈ گونڈیں اختلافاتاں، اگاں ما سرسٹ بکنیں، ما آناں مچاریں، تو یقیناً اے منزل دور نہ ایں، اے منزل جلدی کیت ایں اور بلوچانا یک پلیٹ فارم سرا ما یکجا کنگ ءِ واسطہ کامیاب بیں۔ اے باز وشیں گپے پہ مئے پارٹی ءَ، پہ مئے علاقہ ءَ، پہ مئے ڈسٹرکٹ ءَ کہ دوست اے گپ ءِ واسطہ وش باں و دژمن کمکیں ناوشتر باں۔ بہرحال مارا باز خوشی بوتہ۔ انچو کہ یعقوب جان گوشی کہ مئے نشان لالیں، لالا چہ آپ کے و واجہ حاجی اکبر ءِ گوکیں آ شیر داں۔ مئے تپریں ما گوشیں ما ہر رات ءِ دستگ ءَ بگڈیں۔ بی این پی ءِ اور واجہ حاجی اکبر آسکانی صاحب ءِ اتحاد ءِ حوالہ ءَ ایں۔ و من تیمور شاہ بی بی 28 پمپ والا سیٹ ءَ چہ دست برداری ءِ و حاجی ءِ حق ءَ دست بردار بوگ ءِ جار ءَ جیں شمئے دیما۔ انچو کہ واجہاں بی این پی ءَ چدو ساری، بی این پی ءَ چدو ساری ہر ٹیم ءَ پہ بلوچ ءَ سوچتا، پہ بلوچ ءِ آؤکیں باندات ءِ واستہ سوچتا، پہ وتی کہ استیں قوم و راج ءِ بہتری ءِ واستہ سوچتا۔ مرچی بی این پی ءِ